رحم اللہ من قرأ۔ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم۔ مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وت وی زباناں کوں معطر کرو نال صلوات دے۔ خلاق عالم تہاکوں آباد تے شاد رکھے۔ دعا ساریاں واسطے منگی ہے، آمین تھوڑے بنداں آکھی ہے۔ مالک تہاکوں آباد تے شاد رکھے۔ ویہڑے او جائیں تا قیامت آباد رہوین، جتھاں حسین دا ذکر تھیوے۔ مالک ساراں کوں آمین آکھݨ دی توفیق عطا فرما۔ جیڑھے ٹر کے آئن ہر قدم نیکی اچ شمار فرما۔ جنہاں جنہاں ایں ذکر خیر اچ حصہ رلائے، جنہاں لنگر تقسیم کیتے، ناظم منبر سمیت، ویڈیو والا سمیت، سپیکر والا سمیت، سیکیورٹی اہلکاراں سمیت، مالک ہر کہیں دیاں ڈیوٹیاں قبول فرما۔ اور مالک ایسا پاک تے طاہر رزق ݙیوے جیڑھا نیک کماں دے پاسے لڳدا رہے۔ مالک میرے بھائی کوں اس توں زیادہ ترقیاں عطا فرما۔ مالک ذکر دا نعم البدل اجر عظیم عطا فرما۔ اور خلاق عالم انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ کیوں؟ ساݙا قصور؟ انہاں کوں سݙݨے ساݙا، میں تھوڑا، نہ، ٻیٹھن سارے۔ میں 20 منٹ کڈھیو۔ بار دیگر صلوات پڑھو چا۔ درجات بلند ہوون میݙے والد محترم دے۔ پڑھدے ہوندے ہن، مومنو دعا منگی کرو ہر عبادت دے بعد کہ خداوند عالم ہر مومن دا خاتمہ بالایمان کرے، کیونکہ بازی خاتمے تے مکݨی ہے۔ ہزارہاں سال عبادت کرݨ آلا خدا دے ہک سجدے دا انکاری تھیا ہے، عزازیل توں ابلیس یعنی شیطان بݨے۔ تے میرا بھائی او رحیم و کریم بادشاہ ہے، اس اللہ کوں عبادت بجائے خود کوئی عادت ہی پسند آ ونڄے تاں ہی جیندے جنت چا ݙیندے۔ جیڑھے ٻیٹھے ہو یقیناً عبادت دی خاطر ہی ٻیٹھے ہو۔ تہاݙے وچوں کوئی پیدائشی گنگا کوہنی۔ سارے زبان رکھدے ہو، اے ٻئی ڳالھ ہے جو اتھ ٻولݨا ہر بندے دے نصیب وچ نہیں۔ ضروری نہیں جو میں کہیں دا ناں چاواں تے میݙے واری اوہو ٻولے۔ صف حسین تے جیڑھے ٻہہ ڳئے ہو سارے برابر ہیوے۔ سید امتی امیر غریب، شیعہ سنی دی ڳالھ نہیں، ذکر حسین۔ حسین ہر اوں بندے دا امام ہے جیکوں دھی بھیݨ دی شناس ہے۔ پچھاں ٻاہوݨ دے فائدے اے ہن جو ٻولݨا گھٹ پوندے۔ لیکن اتھائیں کوئی سیاسی آ ونڄے ہا، کوئی سردار آ ونڄے ہا، تاں ڈھیر پتہ لڳے ہا جو کیڑھے کیڑھے اتھاں وݙیرے رہندن۔ پہلی صف دا جیڑھا ثواب ہے، او پچھلی صف دا نہیں۔ اسے ڳالھوں کل کوں لوگ اعتراض نہ کرن، جیڑھے پچھلے ٻیٹھے ہو، دعوت فکر ݙینداں، تھوڑے جے اڳاں تھی آؤ تاکہ ثواب وچ اضافہ تھی۔ جیڑھے پچھاں ٻیٹھے ہو، تھوڑے جے اڳاں تھی آسو۔ بزرگاں آکھا منّے، کوئی ہک ٻئے دو ݙیہدے ٻیٹھے۔ تہاݙے اڳاں آوݨ نال، اچھا، تہاݙے اڳاں آوݨ نال نہ کوئی ساݙی نیاز وچ اضافہ تھیندے تے نہ ہی کوئی مجلس تے فرق آندے۔ تہاݙے اڳاں تھیوݨ نال تہاݙا ہی فائدہ ہے۔ مالک تساں اساں ساریاں کوں نمازی بݨاوے۔ سیرت محمد و آل محمد اور اصحاب محمد تے چلݨ دی توفیق عطا فرمائے۔ واجبات ادا کرݨ دی توفیق عطا فرمائے۔ محرمات توں بچݨ دی توفیق عطا فرمائے۔ خلاق عالم ایسا پاک تے طاہر رزق ݙیوے جیڑھا نیک کماں دے پاسے لڳدا رہے۔ تمام دعائیں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو چا۔ جناب بہلول دی ملنگی دے ذکر توں اپݨی مجلس دا آغاز کرݨا چاہندا کہ جناب بہلول اس دھرتی تے اگر انج نیوے سمجھے، درس آل محمد دا ہک ایسا ٹیچر ہے، اس اکیڈمی دا ایسا پروفیسر ہے، جئیں اپݨے دور اچ ایسے ایسے مسئلاں دے حل کڈھن، فتواں دے جواب ݙتن، جیڑھے اس دور دے مجتہد نہیں ݙے سڳے۔ جیڑھے ٻولݨ ثواب سمجھیندے ہو، وہی ٻولائے، وگرنہ آئے تاں سارے عبادت دی خاطر ہی وے۔ بندے عجیب عجیب سوال کرن ہا، کوئی ایسے سوال بھئی جنہاں دا جواب بہلول نہ ݙے سڳدا ہووے، ایسے سوال جنہاں دا جواب ݙے ہی گھنے تاں ساݙا اعتراض رہوے۔ سائل نے سوال کیتے کہ بہلول، توں بڑا دانا ہیں، بڑا عقل مند ہیں، بڑے بڑے فیصلے کریندے ہیں، بڑے بڑے فتواں دے جواب ݙتے نی۔ سائل نے آکھے، اڄ میݙا دل آہدی ہے، ہارون رشید آکھے، میݙا دل آہدی ہے جو میں اڄ تیݙے عقل دا اندازہ کراں جو توں کتنا ہک ذہین ہے، کتنا ہک عقل مند ہے، کتنا ہک دانا ہے۔ بہلول، تہاݙی چپ دی قسم ہے، چپ نہیں ٻیٹھا۔ آسمان دو منہ کر کے آہدے، میݙا مالک، میݙا اپݨا مقدر، اڄ اے وی میݙے عقل دا اندازہ پیا کرے۔ اڄ اے وی میݙے عقل دا اندازہ پیا کرے۔ او آکھے، تیݙے تے میں سوال کرینا، سوال ٻہوں اوکھا ہے۔ بہلول آکھے، جتنا اوکھا سوال ہے، میں اتنا سوکھا جواب چا ݙیساں۔ او آکھے، سوال ٻہوں وݙا ہے۔ او آکھے، جتنا وݙا سوال ہے، میں اتنا چھوٹا جواب چا ݙیساں۔ سوال، او آکھے، اے ہے جو ہک واری میݙو ݙیکھ۔ کیا آکھیس؟ میݙو ݙیکھ۔ جیڑھے نو پیرے دے تہاکوں یاد پیا، اوں کیا آکھے؟ میݙو ݙیکھ۔ بہلول ہک جملہ ادا کیتے، تاریخ دے سنہری حرف بݨ ڳئے۔ جݙاں آکھیس نا میݙو ݙیکھ، بہلول سر جھکائی ٻیٹھے، سر جھکا کے آہدا ٻیٹھے، ݙکھیندا اوندو اے جیڑھا ݙیکھݨ دے قابل ہووے۔ جی ہو بسم اللہ، جی ہو بسم اللہ۔ ݙکھیندا اوندو اے جیڑھا ݙیکھݨ دے قابل ہووے۔ او آکھے، سوال جو میݙے متعلق ہے، میݙو ݙیکھسیں تاں پتہ لڳسی آ۔ بہلول اوکھے تے بھاویں سوکھے نگاہیں چائین۔ سر توں چا کے پیراں تک ݙٹھس۔ اوں آکھے، میݙو ݙیکھ گھدئی؟ اوں آکھے، ہا ݙیکھ گھدم۔ اوں آکھے، ݙسا، اگر میں بازار وکݨ ونڄاں، فروخت ہووݨ ونڄاں، تاں میݙی بازار دے وچ قیمت کیا ہے؟ قیمت کیا ہے؟ بہلول اڳے ݙٹھے، وت ݙٹھے، جیڑھے سیریس تے دانا تے سلجھے مجمع دے وچ میں پڑھدا پیاں، اللہ کرے سرائیکی دا ٹھیٹھ جملہ اے سمجھ ونڄن۔ غیرت آلیو، جیڑھے ویلے آکھیس نا، میݙو ݙیکھ، میݙی قیمت لا، بہلول اڳے نت ݙیہدا ہا، ہݨ ݙٹھس وپاری دی اکھ نال۔ کیویں؟ وپاری دی اکھ نال قیمت جو لاوݨی ہے۔ سر توں چا کے پیراں تک ݙٹھس۔ اوں آکھے، جیویں اگر اس حالت وچ توں بازار وکݨ ونڄیں تاں تیݙی قیمت ہے 10,000 دینار۔ اوں آکھے، پہلے سݨدا ہم کملیں، ہݨ تاں ݙیکھ گھدم توں واقعی کملیں۔ تہاݙی سوہݨے تے پیارے الاوݨ دی قسم ہے، جیڑھے ویلے آکھس سݨدا ہم کملیں، ݙس میں ݙیکھ گھدے توں کملیں۔ اس ویلے بہلول عبرت دی انگل منہ چ پا کے سوچیندا ٻیٹھے کہ نہیں، قیمت زیادی تاں نہ لا ٻیٹھا۔ بسم اللہ۔ قیمت کہ نہیں زیادی تاں نہ لا ٻیٹھا۔ اوں آکھے، میاں جیڑھی قیمت لائی ہے، اے ٹھیک نہیں وی لائی۔ اوں آکھے، وجہ کیڑھی ہے؟ اوں آکھے، جیڑھی میں اے عبا پاتی کھڑاں، ایندے تے ہیرے جواہرات ہی لڳے ہن، ݙیکھ اے قیمتی عبا ہے، تاج ہے، ݙیکھ تاں سہی اے عبا سارا کجھ۔ اگر ایہی میں ویچݨ ونڄاں بازار اچ، انہاں دی قیمت ہے 10,000 دینار، تیں تاں میں سارے دی قیمت چا لائی ہے۔ بہلول مسکرا کے ٹر پئے، ہولے ہولے آہدے ودے، میں عبا تے ایں تاج دی قیمت لائی ہے، علی دے دشمن دی کوئی قیمت ہوندی ہے؟ حیدری، میݙے کول ایہی فضائل سݨ گھنو، کوئی اختلافی فضائل میں کݙاہیں نہیں پڑھے، کیونکہ ذاکری تھوڑے جیہے ٹرینڈ تبدیل ہو چکا ہے۔ جب تک ٻئے فرقے والے کوں بندہ ڳالھیں نہ کڈھے، اے تک داد نہیں ملدی۔ مذہب تشیع، منبر حسین، اے قبر حسین، حیا دا درس ݙیندا ہے، ڳالھیں کڈھݨ دی جاہ نہیں۔ توجہ ہے؟ جیڑھے سیرت محمد و آل محمد تے عمل کریندے ہو، تاں نبی کونین کوں ہک بھرے چوک دے وچ، بھرے بازار دے وچ ہک ڳالھیں کڈھݨ پئے ڳیا۔ سر عام بندہ ڳالھیں کڈھدیاں، کڈھدیاں، کڈھدیاں جیڑھلے تھک ڳیا، تاں نبی اوکوں سݙا، فرمایا، کول آ، کول آ۔ اوں سمجھیا کوئی بدلہ گھنسی۔ پچھیس، یا نبی اللہ، سݙا کیوں ہے؟ فرمیندن، ݙسا، بکھا ہیں تاں میں تیکوں کھاݨا کھواواں، پیاسا ہیں تاں تیکوں پاݨی پلاواں، زاد راہ کوئی نہیں وی زاد راہ چا ݙینداں، خرچ کوئی نہیں وی ݙینداں، سواری کوئی نہیں وی ݙینداں۔ اوں آکھیا، اللہ دے نبی، میں کڈھداں ڳالھیں، توں اڳوں خرچ اخراجات دی پچھدیں، ضروریات دی پچھدیں۔ نبی فرمایا، توں ہی ڳالھیں کڈھیں تے میں ہی ڳالھیں کڈھاں، وت تیݙے میݙے چ فرق تاں نہ رہیا۔ مالک تساں اساں ساریاں کوں سیرت محمد و آل محمد، اصحاب محمد تے چلݨ دی توفیق عطا۔ شیعہ سݙاوݨ سوکھ ہے، شیعہ بݨ کے ݙکھاوݨ ٻہوں اوکھ ہے۔ توں نہ ݙنڈ گھت، نہ لوکاں کوں ݙس جو میں شیعہ ہاں۔ زمانہ توں گزردا پیا ہوویں، زمانہ ہتھ دا اشارہ کر کے آکھے، او ݙیکھ حسین دا شیعہ پیا۔ مالک تہاکوں ساکوں سیرت محمد و آل محمد، اصحاب محمد تے چلݨ دی توفیق عطا فرمائے، نیکیاں کرݨ دی توفیق عطا فرمائے، محرمات توں بچݨ دی توفیق عطا فرمائے۔ ہݨ اے اجازت، میں ذکر پاک شروع کر ݙیواں۔ کجھ بندے ٻیٹھے ہن، ٻولن، جیڑھے نہیں ٻولے ثواب سمجھیندے ہو۔ تہاکوں پتہ ہے جو ایں ذکر اچ زبان ہر حرکت نہیں کر سڳدی۔ اور اے امام دا فرمان ہے، جیڑھا ساݙے ذکر اچ ٻولیندے، قبر اچ او نہیں، اوندی جاہ تے اساں 14 ٻولیندے۔ صلوات بآواز بلند پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہی توں ہیں میݙا امام۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. بے شمار۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات صلوات پڑھݨ نال گناہ معاف تھیندن، مل کے صلوات پڑھو۔ سيد الثقلين شمس المشرقين والمغربين جد الحسن والحسين أبي القاسم محمد، صلوات۔ صل على۔ الضارب بالسيفين والطعن بالرمحين ضربة علي يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ امام دی عظمت تے صلوات۔ الضارب بالسيفين والطعن بالرمحين ضربة علي يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ جیں نہیں پڑھی، رل کے پڑھے صلوات۔ والد سبطین الحسن والحسین، نعرۂ حیدری۔ مشکل کشا علی۔ دوران خطبہ کرسی توں ایں ڳالھوں اٹھی کھڑاں، کیونکہ ہݨ میں سلام اس ذی عزت مستور کوں پیش کرݨے جس سائݨ دی تعظیم دی خاطر خود نبیاں دا سلطان اٹھی کھڑا۔ الصلاة والسلام علی سیدة الجلیلة المخدومة۔ جݙاں وسدی آئی محرومة عن حق میراث ابیہا روندی ولی ہے۔ سیدة النساء العالمین، واجب سمجھ کے صلوات۔ پڑھدا پیاں وکیل حسین تے عالیہ دا۔ وکیل حسین تے عالیہ دا۔ جݙاں ٹر کوفے دو پیا، ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا رہیا۔ میں بسم اللہ کر۔ ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا رہیا۔ تے جݙاں اکھیاں کولوں تھی اوجھل ڳئے، آ بھیݨ دے خیمے ڳیا، ڳل لا کے بھیݨ مسافراں کوں ٻہوں دیر تئیں روندا رہیا۔ میں بسم اللہ۔ ہک بند اپݨے والد صاحب دی ایصال ثواب واسطے، مائک دا آواز تھوڑا جیہا ودھے۔ انہاں دے ہتھ دا لکھا ہویا بند، جݙاں ݙوجھی دفعہ میں بابے نال زواری تے ڳیا ہم، اے بند لکھا نے، اڄ جیڑھا ذاکر آکھے جو ساݙی محنت ہے، اوندی مرضی ہے، بابے نیاز دا لکھا ہویا بند ہے۔ او پڑھدے آئے ن، لکھ ڳئے ن راوی وچ سفراں دے، ہک عید حسین کوں آئی، سمجھ کے ݙینہہ عید والا ہر بی بی عید منائی۔ بسم اللہ کر۔ سمجھ کے ݙینہہ عید والا ہر بی بی عید منائی۔ پڑھدے آئن، میں صدقے ونڄاں اوں بی بی توں، تے اڄاں عید کوں خاک روائی۔ او ٻیٹھی جھولے چا چا منگے وی دعائیں، جیندی جوڑی ول نہ۔ میں بسم اللہ۔ وطن چھٹا، حسین دا رووݨ نہ چھٹا۔ میں تہاݙا ہک لمحہ ہی ضائع نہیں کیتا۔ میں کہ وطن بھاویں جو چھٹ ڳئے، حسین دا رووݨ نہیں چھٹا۔ بھیݨ دے خیمے لا کے بزرگ فرمیندے آئن، جنگلاں چ ونڄ روندا ہا بتول دا چن۔ اگر نہیں وی سمجھا، بزرگ فرمیندے آئن، خیمے چ ٻہہ کے ایں ڳالھوں نہ روندا، میکوں روندا بھیݨ نہ ݙیکھے۔ کیوں؟ کوئی غیرت مند بھیݨ جوان بھرا دا رووݨ برداشت نہیں کرے۔ درجات بلند ہن میرے ݙاݙے فضل حسین شاہ دے، او فرمیندے ہن، مومنو، ساہ لک لک روون بھرا۔ او فرمیندے ہوندے آئن، بھراواں دیاں رنیاں ہوئیاں اکھاں بھیݨیں توں نہیں لک سڳدیاں۔ نت ݙیہدی ہئی روندا، لیکن اڄ حسین اتنا رنا ہے جو اکھیں تے ورم آ ڳئے، یعنی سوزش آ ڳئی۔ بھیݨ بھرا دے اڳوں ول آئی، آہدی اے تیݙے رووݨ اٹوں وسدے گھر چھوڑ آئی ہاں، کلیاں مزاراں چھوڑ آئی ہاں، روندی دھی چھوڑ آئی ہاں۔ ݙسا کیوں روندیں؟ سیدہ دے تیݙے ݙکھ پئے رویندن۔ آہدی اے ݙکھ ہوون میݙے، کلا توں روویں، اتھائیں رو، میں تیݙے رلے رویساں۔ میں بسم اللہ کراں۔ سیدہ دے میݙے نانے دے نال ہک بابا علی ہوندا، اوندی زمانے تے تک نہیں پوندی۔ اوندیاں طاقتاں آلے میݙے نال چار علی ہن۔ روندا ایں ڳالھوں وداں، سفر دا معاملہ ہے، اگر کہیں کمینے دی نگاہ تیݙے پردے تے پئے ڳئی، انہاں کوں جوش آ ڳیا، میں کیڑھے کیڑھے کوں رکیساں۔ آہدی اے علیاں دا نکھیڑا توں کر، ونڈارا میں کریندی ہاں، میں جو تیݙی حد دی بھائیوال۔ سیدہ دے پہلے پہلے میݙا حنفیہ بھرا، ݙوجھا میݙا مسلم، تریجھا میݙا عباس۔ امام چپ کیتی، آہدی اے ݙسے ترائے آں، چار آں، نہیں ڳݨے ترائے، نہیں ݙسا چوتھا علی کون ہے؟ سیدہ دے سدھی پچھے تاں گھٹ میݙا سجاد کوئی نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ کئی بندے ایں ڳالھوں چپ کر ڳئے ہن، سجاد کوں اساں سݨدے ہیں جو بیمار ہئی، اے مہاری ہئی، کمزور ہئی، رت رووݨ والا، اے آہدا کھڑے جو سجاد علی دی طاقت رکھدے۔ جیڑھا کجھ بزرگاں کول سݨائے، او کجھ پڑھݨ دا عادی ہاں۔ اگر نہیں وی سمجھا، حیران تھی ڳئے ہوسو جو سجاد بیمار ہئی، آہدا کھڑے علی دی طاقت رکھدے۔ بزرگ فرمیندے آئن، سجاد پیدائشی بیمار نہ ہئی، ڄماندروں تاں بیمار نہ ہئی، وطنوں ٹرائے بیمار نہ ہئی، کربلا پہنچے بیمار نہ ہئی، پاݨی مکے بیمار نہ ہئی۔ اگر نہیں وی سمجھ آئی، 10ویں محرم دی رات تک بیمار نہ ہئی۔ بیماری شروع کیڑھے ویلے تھئی؟ بزرگ پڑھدے آئن، بیماری شروع اوں ویلے تھئی ہے جیڑھلے 10ویں محرم دی دھمی کوں انہاں کمیناں پہلا تیر عالیہ دے خیمے چ مارے۔ جیویں جو سجاد قرآن ٻیٹھے پڑھدا، قرآن رحل اچ رکھا ہے، نیزہ چا کے ابن سعد دے خیمے چ مار کے آہدے، میݙی پھپھی کوں بے وارث سمجھ۔ انوں عباس ݙٹھا، آہدے، مولا ݙیکھ، ٻچڑا جنگ پیا کرے۔ حسین آ کے پتر دے کن اچ کوئی ڳل کیتی، جتنا بہادر ہئی، نیزہ ہتھوں ڈھہہ ڳئے، ٻانہاں ٻانہاں مٹی تے ٻہہ ڳئے۔ اٹھی نہیں سڳا، چاچے آسرے نال اٹھائے۔ آہدے، ݙسا بابے کیڑھی ڳل کیتی ہئی؟ چاچے کوں ہاں دے نال لا کے آہدے، بابے میکوں آکھے توں جو لڑدا ہے اتھے شام کون؟ میں بسم اللہ کراں۔ میکوں آکھے توں جو لڑدا ہے اتھے پھپھیاں دے رلے نروار۔ بسم اللہ کر۔ ایکوں سݙیندن رمزیہ مسائل۔ ہیں؟ سائیاں دے نال تھوڑے جے رووے سہی حوصلے نال۔ ذکر دی قسم، سیدہ دے سدھی پچھے تاں گھٹ میݙا سجاد ہی کوئی نہیں۔ انہاں کوں لفظ یاد ہے۔ آہدی ہک دی ضامن میں پوندی ہاں، ٻئے دا ضامن توں پئے ونڄ۔ ہک کوں مدینے بھیج، ٻئے کوں کوفے۔ آہدی مدینے ایں ڳالھوں آہدی پئی آں، توڑے میں اجڑ کے ولاں، میکوں کوئی پرچاوݨ والا ہی ہووے۔ سید آہدے توں کہیں دی ضامن ہیں؟ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، میں اوندی ضامن ہاں جیندے آسرے تے میں وطن چھوڑی ودی ہاں۔ سید آہدے تیݙا حق بݨدا توں سجاد دی ضامن پوویں ہا، او تیݙا توڑ دا سنگتی ہے۔ آہدی ہے امام دی ضمانت امام چاوے۔ عباس دی ضمانت ایں ڳالھوں چائیم، کتھائیں خیمے نہ پٹیندا پیا ہوسی۔ در تے کھڑ کے آکھساں خیمے پٹیندے یا میں ٻاہر لڳی ہاں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ سید آہدے سوہݨی کمر ٻدھائی ہئی، ہکل ماریس، عباس، جیو غریباں دی آس۔ انہاں جملہ سمجھ۔ میݙا سوہݨا ویر، نوجوان بنی ہاشم کوں کٹھا کر۔ انہاں کوں آکھ حسین ہک منامہ پیا سݨیندے۔ حکم دی دیر ہئی، قالیناں وچھݨ لڳ ڳئی۔ قالیناں تے ٻہہ ڳئن جوان۔ وسدا حسین مسند تے ٻہہ ڳئے۔ جیڑھا آسے پاسے ݙیہدے ٻاہر اوہے ونڄ کے نمبر لیسن۔ جیڑھا روندا ہے او آسے پاسے نہیں ݙیکھ سڳدا۔ ذکر دی قسم، میں آکھیا وسدا حسین مسند تے ٻہہ ڳئے۔ جے تک غازی جیندا رہیے حسین مسند تے ٻہندا۔ ہکل ماریس، آہدے جیڑھا کجھ آہدا پیا حکم امام ہے، انکار دی گنجائش کوئی نہیں۔ پہلے پہلے آکھے حنفیہ اٹھی کھڑے، آہدے جی سردار۔ سید آہدے مدینے لڳا ونڄ، کلیاں مزاراں چھوڑ آیاں، روندی دھی چھوڑ آیاں۔ آہدے آپ تاں آکھے انکار دی گنجائش کوئی نہیں، لیکن ݙسا تیں کن ونڄݨا ہے؟ سید آہدے میں اکبر دی برات گھن کے کئی شہر کئی دربار۔ آہدے کیہو جئی برات ہے جیندے وچ سکے چاچے نہ ہووے؟ سید آہدے ایندے وچ کانڈھے ڈھیر رل ونڄݨن۔ ادب تے سر جھکا کے آہدے ویندا ضرور ہاں۔ امامت آلی اپݨی منائی ہے، بھراواں آلی میݙی من، میݙیاں بھیݨیں دے محمل میکوں۔ آہدے آپ انصاف دے نال ݙسا، میݙی عالیہ کوئی جنگلاں چ رلݨ دے نال۔ بسم اللہ کرا، بسم اللہ۔ سید آہدے نال نہ ہووے، میݙا مشن نامکمل ہے۔ کیوں؟ دین دی تکمیل میں حسین کرݨی۔ جیڑھے لفظاں دے خریدار ٻیٹھے ہو، دین دی تکمیل میں حسین کرݨی ہے۔ میں ولݨا کوئی نہیں، میں سم پووݨا ہے۔ سند گھن کے ایہا میݙی بھیݨ ولسی۔ بسم اللہ۔ چپ کر کے ٻہہ رہیے۔ ہکل ماریس مسلم۔ جی سردار۔ سید آہدے کوفے لڳا ونڄ۔ منہ کجھ نہیں ملیندا، لیکن ݙاڑھی ہنجواں نال پسدی ویندی۔ سید آہدے مسلم روندا ایں ڳالھوں پئے، اولاد توں پیا نکھڑدا ہے۔ میں ڄاݨدا چھوٹے ٻال ہمیشہ زیادہ پیارے ہوندن۔ ݙوہاں پتراں کوں نال لئی ونڄ، سوچ کے گھن ونڄیں، نہ تیکوں جیندے ملسن، نہ ماں تک جیندے۔ میں بسم اللہ کراں۔ چپ کر کے روندا ہویا ٹر پیا۔ روندا ٹردا، روندا ٹردا، ادب تے حیا دی ذاکری۔ جیڑھے لفظ پڑھدا پیاں، پڑھݨ والے قبراں سم ڳن، مالک انہاں دے درجات بلند کرے۔ ادب تے حیا دی ذاکری، کوئی تازیانے تماچے یا دربار بازار پڑھ کے نہیں اپݨی مجلس بݨائی اڄ تک۔ ݙو چار حیا دے لفظ جیڑھے بندے ادب تے حیا دی ذاکری سݨ۔ غیرت والے اپݨے خیمے چ آئے، قدماں دی آہٹ سݨی لاہور دی ملکہ۔ ایویں سر اتاں چائس، متاں سمجھو سارا سر نہیں، تھوڑی گئے میرے پاس، ایویں تھوڑی جیہا سر چائس نا، نعلین توں سنڄاتس جو میݙا شوہر آ ڳیا۔ اٹھی کھڑی ہے، تھوڑی دیر ادب دا سر جھکائی کھڑی رہی ہے، سوچیندی رہی ہے متاں مسلم ٻولیندا ہووے۔ مسلم نہیں ٻولا۔ اے لفظ پہلے پہلے میرے بابے نیاز آکھن، مالک درجات بلند کرنے۔ او پردے ہوندے آئے، ݙٹھا اس، وت نعلین دو ݙٹھس، ݙٹھس تے ݙاڑھی چوں ہنجو ڈھاندیاں کھڑیاں۔ مسلم دی نعلین تے آندیاں پئیاں۔ اتاں منہ کیتس۔ مسلم روندا کیوں ہے؟ وطن یاد ہے، یاد نہیں، وطن کوں رووے حسین، میݙا وطن تاں حسین ہے۔ جن ادب تے حیا دی ذاکری، میݙا وطن حسین ہے۔ آہدی حسین کوں وطن ہی سݙیندے، وت کلھا چھوڑیندے۔ آہدے آپ تنہا پیا، آہدا حکم امام ہے۔ آہدی اگر امام دا حکم ہے، ݙکھا میݙے پاسے۔ ایویں ہتھ جوڑ کے آہدی، میکوں نال ونڄݨ دا نہ آکھیں۔ میں ساری زندگی علی دیاں دھیاں دی نوکری چ وقف کر ݙتی۔ آہدے تیکوں نال نہیں نیوݨا، ونڄݨا ہی ضرور ہی۔ آہدی ٻاہروں خیمے دے لڳا ڳیا ہووے، اندر کیوں آئے؟ اوں ویلے مسلم دے صبر دے بن ترٹے، آہدا کھڑے کوفے ویندا، او دھی وی علی دی، یا اذن مرشد توں ملے۔ آہدے محمد ابراہیم کوں رخصت بخشو، او ݙوہیں نال میݙے پئے ڄلین۔ آہدی توں ݙو، آہدے میں چھی ݙیندی آں، رو نہیں۔ آہدے رووݨ دی اڳلی ڳل ہے، آہدے کھیر دا حق۔ تیݙا مائیک ساہ چھکیندا پئے میݙا چن، بار بار تیکوں آہدا پیا۔ آہدے کھیر دا حق بخشو، او انہاں ٻالاں کوں ݙیکھاں ولن یا نہ ولن، رکھائے دید شبیر دے۔ کئی بندے چپ کر ڳئے۔ جملہ سمجھ آئے؟ آہدی ویندے تاں نانے دی جاگیر اچ پئے ہن، کھیر کیوں بخشاں؟ امام دی زبانی سݨا ہے، انہاں جیندا نہیں ولݨا۔ آہدی اگر اللہ دی راہ اچ قربان پیا کریں نا، میکوں اجازت ݙے، میں انہاں کوں سنوریندی آں، سوہݨیاں پوشاکاں پویندی آں۔ لکھ حمد اوں ذات کبریا دا، جیں ساریاں توں پہلے میݙی قربانی منگی۔ علیحدہ کھیل نہیں، سوہݨیاں پوشاکاں پوائیاں۔ متاں سمجھو صرف چولے، نہیں، سوہݨیاں پوشاکاں۔ دنیا کوں تہذیب سکھاوݨ والا صرف چولے نہیں پوائے، پوایا مکمل لباس۔ لیکن ݙاݙے ہوݨی پڑھدے ہوندے ہن، ذاکر چولاں دا ہی ڳالھ آہدن، چولے پواوݨ وچ وݙا فرق ہے۔ وݙے کوں چولا پوائس، ماء دا دل مطمئن تھی ڳئے۔ چھوٹے کوں چولا پوائس، دل مطمئن نہیں تھیا۔ سامݨے ولا کے آہدی ہے، ابراہیم تݨیاں کھول، چولا لہا۔ آہدی ہے، میں ݙیہدی آں، ݙیکھاں تیکوں ݙاہندی ہے یا کوئی نہ۔ ہݨ توجہ تھئی ہے ساریاں دی۔ بسم اللہ کراں۔ سامݨے ٻلہائس، کئی دفعہ کوشش کیتس، ݙسیس، انج تݨیاں کھلیندیاں، انج چولے کوں سر توں بھویندا۔ غیرت آلے کئی دفعہ کوشش کیتس، چھوٹا چولا نہیں لہا سڳا۔ ذاکری دے سلطان بابے صابر دے لفظ ہن، او پڑھدے ہن، ولے چھوٹے دو کنڈ کیتی، وݙے دے منہ کر کے آہدی ہے، ݙیہدا تاں کھڑا ہے، نہ اے پا سڳدا ہے، او نہ اے لہا سڳدا ہے، پویندی وی میں۔ آہدی ہے، جتنا آوݨا پوے توں چل۔ لڳیا ہو، لڳیا ہو، بسم اللہ، بسم اللہ۔ زندگی دراز، مصائب دا حیا پئے کریندن، انہاں دا حیا ہی ساݙے تے واجب ہے۔ مالک ایندے بابے دے درجات بلند کرے۔ ایکوں مالک اس توں زیادہ ترقیاں، زبان و دیان وچ مزید برکت۔ بسم اللہ۔ ہݨ توجہ ہے میرے پاس؟ تیار کرا کے گھن آئی۔ میں پڑھ چھوڑا تے سݨ چھوڑا۔ چھوٹے ٻال ہوون نا، چھوٹے ٻال، ماواں کہیں کوں چاوݨا نہیں ݙیندی۔ وچ آہداں، شیعہ سنی بݨ کے نہیں، امیر غریب بݨ کے نہیں، سید امتی بݨ کے نہیں، اولاد والا بݨ کے سوچیں۔ چھوٹے ٻالاں کوں ماواں چاوݨا نہیں ݙیندیاں، ایں ماں کوں ہاوݨا ݙے چھوڑے۔ جنہاں کوں سمجھ آئی، میں بسم اللہ۔ تیار کرا کے گھن آئی۔ آہدی ہے، امان میݙی حوالے رب دے۔ مسلم دے پتر ٹردے تاں پیو دے نال ہن، مڑ مڑ کے ماں دو ݙیہدے۔ مسلم آہدے، اگر ماں دا پیار مجبور پیا کریندا نے، رہ پوواں میݙی، جیویں نبھی میں نبھیساں۔ وݙا تاں چپ کر ڳئے، چھوٹے دی ڈھا نکلی، آہدے، بابا اڄ سمجھ نہیں آندی، او کوئی وکھرے رنگ وچ اماں پیار کریندی رہی ہے۔ آہدے نس ہنج سکدی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ چپ جو کر ڳئے ہو۔ میکوں ݙساؤ، گھر اچ ہک جنازہ پیا ٹردا ہووے، میکوں ݙساؤ، گھر اچ کہرام ہوندے؟ اگر انج نہ سمجھا تاں میں سلیس کر کے سمجھاواں۔ گھر اچ پیا ہووے جنازہ، بندے ٻاہروں ٻیٹھے ہوئے ہک ٻئے کول اشاریاں نال پچھدن، اڄاں چوکھی دیر؟ لوک کئی گھڑیاں دو اشارہ کریندن، گھڑیاں دو ݙیہدن، لیکن ذکر دی قسم ہے، جیڑھے ویلے حویلی دے وچ کہرام برپا تھیوے نا، اوں ویلے پتہ لڳ ویندے، ہر بندہ اٹھݨ لڳ ویندے۔ کیوں؟ پتہ لڳ ویندے جو ہݨ بھیݨیں جنازہ نہیں پیاں چھوڑیندیاں، یا ہݨ دھیاں جنازہ نہیں پیاں چھوڑیندیاں۔ چپ جو کیتی ٻیٹھا، ہک نہیں ترائے جنازے پئے ٹردے ہن۔ مسلم دی دھی بابا بابا کر کے دوڑی ہے۔ مسلم پیار کیتے، مٹی تے ٻلہائس، وت بابا بابا کر کے دوڑی ہے۔ ترے یا چار دفعہ غیرت آلیو ٻلہائس۔ ایہو منظر غیرت آلیو حسین ݙٹھا ہے۔ اوہ ویلا یاد آئس، میں وی ٹردا ہم بیمار، پچھوں بھڄ پوندی ہئی۔ حسین آ کے مسلم دے ڳل اچ ٻاہیں پاتی ہے۔ آہدے بے تاب ݙٹھئی، اڄ دھی اپݨی کوں ہو ڳئی درد جگر کوں کھائے۔ آہدے حیران میں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بس اے مصائب دی آہی پہلی سوغات، وگرنہ ذاکر انج نہیں کریندے۔ اے ذاکر 45 منٹ دی ڳل، 3 منٹ دی نثر، ادھا گھنٹہ مسلسل میں نثر کیتی ہے۔ میری محنت وچ کوئی کمی نہیں، اپݨے نصیب دے ہر کوئی آپ ذمہ دار ہے۔ ذکر دی قسم، آؤ لڳے آؤ قبلہ، آؤ لڳے، ادھر لڳے۔ اچھا، بسم اللہ، زندگی دراز ہووے۔ ماء ٹورا، بھیݨیں ٹورا، جیڑھے ہائے کریندن، توجہ انہاں دی ہوندی ہے۔ بچہ آہدا ماء ٹورا، بھیݨیں ٹورا۔ رو نہ ہو سڳدے، سوال دا جواب واجب سمجھ کے ݙیوائے۔ میکوں ݙسا، ماء تاں ٹورے ہن پیو دی سنگت نال، کیا پیو دی سنگت توڑ نبھی ہئی؟ میں بسم اللہ۔ کئی رو پین، سر ہلایا نے، کن ہتھ دا اشارہ ݙتا۔ اگر انج نہیں سمجھا، پیو کوفے چ مارا ڳیا، توڑ سنگت نبھے، اساں مٹیاں تے ٻہہ کے نہ رووں ہا۔ پیو کوفے چ مارا ڳیا، قاضی دا دامن پکڑ کے شہزادے پچھدے ٻیٹھن، ہیں چاچا، ساݙا بابا کن ڳئے؟ اے انہاں کوں تسلیاں ٻیٹھا ݙیندا ہے۔ آہدے آرام کرو، تہاݙا بابا بازار ڳئے، سودا سلف خرید کر کے ول آسی۔ اس علاقے دے شریف تے غیور واسیو، عید دی رات ہے نا، عید دی رات محلے چ لوکاں خوشیاں منائیاں۔ انہاں قاضی دا دامن پکڑ کے وݙے شہزادے پچھے، چاچا، اے جو خوشیاں پئے منیندن، تیݙے محلے چ کوئی شادی ہے؟ آہدے کوئی شادی نہیں، اگر تیکوں کہیں نہ ݙسا ہووے تاں اڄ عید دی رات ہے۔ عید دی رات دا نام ہے، وت ݙیکھ کے آہدن ساکوں جھوٹیاں تسلیاں کیوں ݙیندا ہے؟ انج کیوں نہیں آہدا جو تساں یتیم تھی ڳئے ہو؟ ٹردی واری ساکوں امام مامے ݙس چھوڑا ہا، عید دی رات آوݨی ہے، تساں یتیم تھی ونڄݨے۔ چاچا، بابا ملا نہیں سڳدا، توڑے اتنی منت تاں لا، ساکوں وطن تے پچا۔ اے آہدے میں سویرے کوئی مزدور ڳولیساں، امین ڳولیساں، جیندے نال مزدوری طے کر کے تہاکوں وطن تے پچیساں۔ کجھ لفظ ایسے ہوندن، سپیکر تے بندہ سݨدے ٻاہروں ہی روندے۔ کجھ بندے کیسٹاں سݨ کے روندن، سر جھکا کے روندن، لیکن رووݨا ہی تاں اس لفظ توں۔ ݙیکھیں میرے پاسے۔ وݙے شہزادے پچھیا، آہدے سویرے کوئی مزدوری طے کریساں، وت تہاکوں وطن تے پچیساں۔ ݙیکھیں میرے پاسے، میری ذاکری چ اس توں وݙا لفظ ہی کوئی نہیں۔ چھوٹے شہزادے اڳاں ہٹائے وݙے کوں، آہدے چاچا جملہ دہرا، آہدے سویرے کوئی مزدور ڳولیساں، جیندے نال مزدوری طے کر کے وطن تے پچیساں۔ ݙیکھیں میرے پاسے، چھوٹا شہزادہ اڳاں ودھ کے آہدے، چاچا مزدور نال توں مزدوری طے کریں، گھن اساں بھیݨیں کول ݙیسوں۔ جیڑھے ݙیہدے ٻیٹھے ہن انہاں دی ہنج آئی ہے، جیڑھے نہ ہو پئے روندے۔ ساݙیاں بھیݨیں کوں یمنی در ݙیوݨے پئے ڳئے، انکار نہ کریسن۔ عید آلی ݙیہاڑ کوئی مزدور مزدوری نہیں کریندا، کوئی بندہ پریشان نہیں ہوندا۔ لیکن درجات بلند ہوون میݙے والد محترم دے۔ او پڑھدے ہوندے ہن، عید آلی ݙیہاڑ ݙو بندے پریشان ہوندن۔ پہلا او پریشان ہوندے جیڑھا غریب ہووے، ایں اپݨے ٻچیاں دی خواہش پوری نہ کر سڳدا پیا ہووے۔ او پڑھدے ہوندے ہن۔ ݙوجھا او پریشان ہوندے جیندا کوئی نقصان تھی ڳیا ہووے۔ کئی بندے اعتراض کریندن جو شیعہ عیداں نہیں منیندے۔ توں انصاف نال ݙسا، کیویں عیداں مناؤں؟ ہر عید تے سیداں دے گھر لاشاں دے تحفے پہنچے۔ غیرت آلیو، عید آلی ݙیہاڑ نماز پڑھی، سارے دے چہرے دو ݙیہدا ودے۔ کوئی میکوں غرض مند پریشان بندہ ݙسیا، اوندی غرض پریشانی دور کراں ہا، مسلم دی جوڑی کوں وطن تے پہنچاواں ہا۔ رووݨے تے لفظ سمجھیں، بھرے کوفے دے وچوں ہکو ہکو بندہ پریشان ݙسے۔ ٹردا ہویا قاضی دے کول آ کھڑے۔ قاضی پچھے، ݙسا، اڄ عید دا ݙینہہ ہے، توں پریشان ہیں؟ اے قاضی دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، قاضی توں ݙسا، اساں کوئی نبی دے متھے لڳݨ دے قابل رہ ڳئے ہیں؟ کیوں نہیں رہ ڳئے؟ آہدے، شیعہ ہی سݙویندے، وجہ میݙے کول پچھدے۔ تیکوں پتہ نہیں کتنا ٹائم تھی ڳئے، کتنی دیر تھی ڳئی ہے، ساݙے مہمان دی لاش کوفے دے ٻالاں دا شغل بݨی ہوئی۔ میں پہلے ہی آکھیا، سخت ساݙے خاندان کݙاں نہیں پڑھا۔ لفظ ٻہوں اوکھا ہے، لیکن ادب دے دائرے چ میں جملہ آکھݨا چاہنا۔ رووݨے تے ݙیکھیں میݙے پاسے، اگر انج نہ سمجھ سڳا نا، انہاں جناب مسلم کوں مہمان سمجھ کے، میزبان بݨ کے کہیں ویلے کہیں ڳلی دی سیر کراون ہا، کہیں ویلے کہیں دربار دی سیر کراون ہا۔ اگر نہیں وی سمجھا، جیڑھے ویلے شام ویلے اے کمینے تھک ویندے ہن، انہاں ڳلیاں چ رکھدے ہن، جیڑھیاں ڳلیاں چ انسان نہ وسدے۔ میݙی مجلس ہو سڳدا انہاں لفظاں تے مک ونڄے، کیونکہ میݙی زندگی دا شیڈول ہے، جیڑھا کجھ میں محرم وچ پڑھاں، او سارا سال کݙاں نہیں پڑھا، جیڑھا سارا سال پڑھاں، او محرم وچ کݙاں نہیں پڑھا۔ اے ونڈی ہوئی خیرات ہے۔ میں ایہے جملاں دے اُتے اپݨی مجلس مکاوݨی ہے۔ کتھاں رکھدے ہن مسلم دی لاش؟ جتھ انسان نہن وسدے، غیر آباد ڳلیاں، سنسان ڳلیاں۔ مسلم آکھے، قاضی آکھے، تیکوں اتنا ارمان ہے نا اسے مسلم دا، تاں اوندی جوڑی میݙے کولے، وطن تے پہنچا، جیڑھی اجرت آکھسیں تیکوں مل پوسی۔ یا کہ کل تجارتی دروازے تے پہنچا ݙیویں، قسمت وچ ہوسی تاں ماء اجڑی کوں مل پوسی۔ سائیں کڈھ گھدی نے ہک ویݨ، عبادت مکمل۔ تقابل آلی ذاکری میں کݙاں کیتی نہیں۔ جملہ وت چا آہداں، کل تجارتی دروازے تے پہنچا ݙیویں، قسمت وچ ہوسی تاں ماء اجڑی کوں، ٻولو، مل پوسی۔ 10 ذی الحج دا ݙینہہ، 11 ذی الحج دی رات، 11 ذی الحج دا ݙینہہ، 12 ذی الحج دی رات۔ سوال دا جواب ݙیو تے میں ویݨ دا آغاز کراں۔ ݙساؤ، اے 12 آلی رات چاندݨی ہوندی ہے یا اندھیری ہوندی ہے؟ ہیں؟ چاندݨی ہوندی ہے نا؟ 14ویں دے چند جو مشہور ہے، چاندݨی ہوندی ہے۔ قاضی اپݨے پتر کوں نال بھیڄس، اسد نامی پتر کوں، تے آکھس، خیال کریں، زمانہ بݨا کھڑے آل محمد دا دشمن۔ انہاں شہزادیاں کوں انہاں ڳلیاں چوں گھن ونڄیں، جیڑھیاں ڳلیاں چ انسان نہ وسدے ہووے۔ بسم اللہ۔ جنہاں دی توجہ ہئی، انہاں دی ہنج ہئی، انہاں دی ہائے وی نکلی ہے۔ مسلم دی لاش کتھاں پئی ہے؟ جتھ انسان نہن وسدے۔ اے وی ولا ولا آہدا کھڑے، انہاں ڳلیاں چوں گھن ونڄیں، جیڑھیاں ڳلیاں چ انسان نہ وسدے۔ تھوڑی جئی آواز ودھا میرا چن، تھوڑی جئی آواز ودھا۔ بس ہݨ دی راہݨ ݙیسیں۔ بار بار ہتھ مہربان، مالک ڈیوٹی قبول کری۔ ہک جملہ، عبادت مکمل۔ اڳوں اڳوں قاضی دا پتر ٹردا آندا ہے، پچھوں مسلم دی جوڑی بھڄدی آندی۔ نہ بھل ڳیاں، نہ تھک ڳیاں۔ تہاݙے نال ہی چھوٹے ٻچے ہن، پردہ دار میݙیاں ماواں بھیݨاں نال ہی ہن۔ کئی بندے چپ کر ڳئے ہن، ہو سڳدا ہے 12 یا 14 سالاں دے ہوسن۔ اہل سنت دا مؤرخ صائم چشتی لکھدا ہے، جݙاں ماں توں نکلے چھوٹا 3.5 سال دا ہا، وݙا 4.5 سال دا۔ قاضی دے پتر دی کوشش ہے انہاں ڳلیاں چوں گھن ونڄاں، جیڑھیاں ڳلیاں چ انسان نہ وسدے۔ ڳلی دا موڑ مڑے، چاندی چاندݨی کوں دیوار ݙکھائے۔ چھوٹے شہزادے دا پیر کہیں شے دے نال اڑا ہے۔ اگر نہیں وی سمجھ آئی، چھوٹا شہزادہ زمین تے نہیں بلکہ کہیں لاش تے چڑھا ہے۔ جنہاں دی توجہ ہے، ہکل ماری سی، محمد ول آ ݙسا، اے کون غریب ہے؟ اے کون بے وارث ہے جیکوں حالے تک دفنایا ہی کائے نہیں؟ اڄاں وݙا ٻولن، کٹیاں ہوئیاں رڳاں چوں آواز آئی، ٹر ونڄو، میں تہاݙا پیو غریب۔ میں بسم اللہ کراں۔ کئی بندے سوچ اچ پئے ڳئے ہن، پڑھ ویندن ذاکر، سݨدے رہندے ہو، قافلے دی جگہ تے پہنچے، لیکن قافلہ کوچ کر ڳیا۔ کݙاں کیتے سوال، دیر کیوں ہو ڳئی؟ ایں لفظ دی ترجمانی میرے بابے نیاز کیتی، مالک جنت نصیب فرماوے۔ او پڑھدے ہوندے ہن، مومنو، کیتا کرو سوال، دیر کیوں ہو ڳئی؟ او فرمیندے ہن، دیر ایں ڳالھوں تھئی ہے، چھوٹے کوں قاضی دا پتر جدا کریندا ہا، وݙا پیو تے جھل پوندا۔ وݙے کوں جدا کریندا ہا، چھوٹا پیو دی لاش۔ آہدا، ساکوں پیو دے رلے مرݨ ݙے۔ بسم اللہ، مالک عبادت قبول۔ آؤ جی۔